سلام حوات كلكم عبزلهم السلام انتعنا نداتمنخو كم كل جزي كبرات حواتي سلامكم بزحي وللي مساكم زلهو حافتهم سلامي نايلهم عندي فيديو نادمة عقنات ناي مرعى تمكت سخونة قدك نقبر كلنا عقن كما يكن تكم بحنساب كينا كنصار حينا كسا مودات دمة حابيركم كترياو بخبري يعدمكم سلازي اتي أدالي يزلخو نابو خبلكمي حابيرنا بحنساب نخيد كم زترياو زلخن كبرات حواتي أدالي يزلخو ودما أدالينا يزلنا ناي مرعى حارجينا أدالينا زلنا مالتي سلازي نخندي سباتك أدالينا لنخا كسامو داتا بحنساب كينا كنريئينا مالتي كم زتريو زلخن زي أدالي زلخو سرناي مالتي صعدا سرناي 5 كيلو صعدا سرناي أدالي زلخو مالتي كم زتريو زلخو حجي كابت زدالخو بوحدي أبزي قرلكن زلخو مالتي كم زتريو زلخن زي مشالا دما 15 كيلو مشالا أدالي زلخو كم زتريو زلخن إذا عنت زي حارج مالتي سرناي حارج سرناي ازي تريو زلخنكا ازي دما تاف مالتيو ازي ياريتا رايز مالتيو ازي تريو زلخنكا تاف ويدما بلتوك مالتيو هير سيميل بلتوك تاف استحاوسة مالتيو كم تريو زلخن حجي ازيان تاف ويدما بلتوك سلستي حباية تقيمي رايز دما كل حبا مالتيو ازي دما زحارج زي 5 كيلو كمزي مشالا دما 15 كيلو تتقيمه تقلالا 7 كيلو حارج تتقيمه زلخو مالتي كم ستريو زلخن الله وسا ني عدنا كيرنا صبو كيرنا كنلو سينا خبرات حواتي سلازي كاب كله زتقام زلخو يزلكن زلخو كله بحنساب كيرنا كنتقوم كن لو سينا مالتي زوبيزو خمت زبالكوهن 7 كيلو حارجي تتقيمي زلخو مالتي 15 كيلو مشلا 5 كيلو سرناي مالتيو 3 كيلو حارج رناي روس 3 كيلو دما اتي تافوي دما بلتوك استحاوسه أدالي تقلالا 7 كيلو مالتيو كم ستريو زلخنكا كمني عدنا كيرناخا كن لو سينا لو سلنا مالتي إن حدليناها ماشين بماشين كيرناها كن لو سو نخيلنا مالتي انتيرا أزي أبكي زي حر نحر كوين حجي تنققيلنا ما يوعي حجي بناي غاز بناي بومبا غير ازتقم زلخو حجي أزيو وعي سلازلو واعي سلازلو بعلو نايتو مقوت تي بحقنا بالتعميو مو وعي زخون مالتي سلازي حجي ما أخلاي مقوت زلو كامناي بومبا غيري زلوسو زلخو مالتي كورات حواتي كم ستريو زلخن كي رسع خو زي أدالي زلخو 7 كيلو حارج دما ني 400 سبات مالتي 400 سبات 7 كيلو حارج تقلالا مالتي أدالينا علنا سلزي كاملو اسك سامسنكاتكا بحنساب كوينا حبيرنا نرأيو مالتي عبدنا يخا تذكر كم زعنت كيركا تنتبه لخا خم تقول النجار كتكبر كلخا مالتي مبار لومي كله تايز بهال تغيري وماشين جرنا خنلوس نخيلنا ماشين على النحجانة خنسلك خن جن بإيدنا جرنا نلوسلنا مستي وعزلوخا قربتي من تاني أب إيدنا خلخا مالز خمان سب إيدنا خلي بخوي عمالتي سلازي بإيدنا همستريو زلخني عدنا كيرنا زاكيرنا قطعت إنا مالتي كم تخلي جزاز كوبري يخ كوبرو بقى نقهو تسئلنا خمسون كتطرعينا مالتي سلازي خبرات حواتي تحجزكن مالتي فلاي أب كودا يكنقبر كلناسي عغنات بتعمينا نشجر مالتي كندي زاكل سباتي متصنا كندي كنقبر لنا بتعمينا نجنا سلازي زي أدما سلازي فتنايا نواخن عبيليا لخو مالتي كم ستريو زلخن حجي لويس يو اتحاق قداميت لويس نالنا خمزات تريا زلخن مالتي كالي تخا كريكني
ጠቕላላ ግን ከምኡ ጌርና ኩሉ ክንለውስ ኢና ማለት እዩ ማሽን ተለናኻ ብማሽን ጌርና ኸዓ ክንለውስ ንኽእል ኢና ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ኣዝዩ ጽቡቕ ኮይኑ ብእውነት ማለት 70 ኪሎ ክትስንክት ከለኻ ን400 ህዝቢ ጠቕላላ 1200 እንጀራ እዩ ወፂልና ማለት እዩ እቲ ጽቡቕ እንጀራ ማለት እዩ ስለዚህ እንታይ ክንገብር ንኽእል ኢና ክብራት ኣሕዋተይ ኣነ ሕጂ 70 ኪሎ እንደተጠቒመ ዘለኹ 75 ክንገብሮ ንኽእል ኢና ንምንታይ ካብ ድሮ ጀሚርና መቐበሊ ይኾነና ዝኾነ ነገር ሕማቕ ክኸውን ይኽእል ጽቡቕ ክኾነልና ይኽእል እንድሕር ጽቡቕ ኮይነልና ካብኡ ንላዕሊ ይኾነልና ምናልባት ግን መሐለውታ 75 ኪሎ ክንገብር ንኽእል ኢና ካብታ ኣነ ዝበልኩኹን ወስኽ እንዳበልና ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ከም ዝትሪእዎ ዘለኹን ሕጂ እዛ ካልአይትኻ ከምዚ ኣገይረለዊ ይሰያ ኣለኹ ሓፈሻዊ ኩሉ ከምኡ ጌርና ክንውድእ ኢና ክብራት ኣሕዋተይ ከምቲ ዝበልኩኹን በቲ ዝነግረክን ዘለኹ ገምጋም ጌርክንካ ክንደይ ሰባት ይመጽኽን ክንደይ ክንገብር ከም ዘለናኻ ብኡ ገምጋም ክትወስዳ ትኽእላ ኢኽን ማለት እዩ ናይ እንድሕር ደኣ ንኣብነት ን200 ሰባት እንድሕር ደኣ ንገብር ኮይና ክንደይ ሓሩጭካ ክንጥቀመለና ብኡ መጠን ክንሪኦ ኣለና ማለት እዩ ስለዚ ተለዋዊሱ ከምዛ ትሪኣ ዘለኽን ማለት እዩ መዓት ብሕቕ ይኮይኑ እዚ ክንስንክት ከኣምሎ መዓልቲ ኢና ተዋዒሉ ማለት እዩ ትሪኦ ኣለኽን ሙቐት ስለ ዘሎ ደድሕረና ይበኺዑ ማለት እዩ ጋና እንዳለወስና ይኸልና በኺዑ ማለት እዩ ንጽባሒቱ ንግሆኻ ከምዚ ትሪኦ ዘለኽን ኮይኑ ማለት ሕጂ እዚ ከባቢ ሰዓት 3 ዘለ ከባቢ ኢና ለዊስናዮ ንግሆኻ ከም ትሪኦ ዘለኽን በኺዑስ ማይ ጸሊሉ ማለት እዩ ስለዚ እቲ ማይ ሕጂ ከውፀየ ማለት እዩ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ማይ እንድሕር ዳ ጸሊልና እቲ ማይ ክንዕቁ ክነውጾ ኣለና ኣውፂና ሽዑ እንድሕር ጽቡቕ ቀጢን ኮይኑ እቲ ማይ ንጉሕፎ እንድሕር ዳ ሓፊስ ኮይንኻ መሊስና በቲ ማይ ጌርናኻ ንቐጥኖ ማለት እዩ ሕጂ ኣነ ካብዚኣ በዚ 4 ጉሒፈ ዘለኹ ማለት እዩ በዚያስ 4 ጉሒፈ ኣለኹ እዚኣ ሕጂ መበል ሓምሸይቲ ከጽንሓ እየ ማለት እዩ ከም ዝትሪኦ ዘለኹን ኣብ ውሽጡ እውን ኣለዎ በዚኣ ገይረ ንቕድም ክኹሰይ ማለት እዩ በዚ ገይረ ክኹሰይ ሕጂ ኣብ ባዴላ ስለ ዝኾነ ቁሩብ ሕጂ ጨው ኣብ ሕጂ ኢና ንገብረሉ ጨው እንዳገበርኩ ንኹሉ ከዓ ክስንክት እየ ማለት እዚኣ ሕጂ ንመርኣየ እየ ዘርእየክን ዘለኹ እምበር ክቡራት ኣሕዋተይ ንኹሉ ከምኡ ገይረ ከርእየክን ኣይክእልን እየ ማለት እዩ እቲ ንዓና ዘገድሰና ዓቐናት እዩ ከመይ ክንደይ ዓቐን ክንጥቀም ኣለና ንኽንደይ ሰባት ከይኣኽለና ብዝብል እቲ ኣርእስቲ ናተይ ማለት እዩ ስለዚ እንጀራናኻ ከም ዝትሪኦ ዘለኽን ብእውነት ኣዝዩ ሸነፍነፍ ዝበለ እንጀራ እዩ ወፂልና ብጣዕሚ እሞ ኣብዚ ሙቐት እዚ እሞ ከዓ ተዓቐን ከም ዝትሪኦ ዘለኽን ናይ ውራይ ዝኣክል ከምዚ ጌርካ ክትዕቀን ከለኻ ኣዝዩ ክብድ ዝበለ እዩ ግን ኣምላኽ መስገን ከም ዝትሪኦ ዘለኽን ሸነፍነፍ ዝበለ እንጀራ እዩ ወፂልና ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ከም ዝትሪኦ ዘለኽን ክሳብ መወዳእታኻ ክትሪኦኻ ብክብሪ ይዕድም ማለት እዩ ከም ዝትሪኦ ማለት እዩ ስለዚ ክቡራት ኣሕዋተይ ኩሉ ግዜ ዓቐን ክንገብር ከለና ክንደይ ሰባት ይመፁና ንኽንድዚ ሰባት ንኣብነት ሕጂ ኣነ እዚ ዝነግረክን ዘለኹ ናይ 400 ሰባት እየ ዝነግረክን ዘለኹ ማለት እዩ ሕጂ ካብ ድሮ ጀሚርና እንድሕር ዳ ንጽባሒቱ እውን ክተርፈና እዩ ንብል እንድሕር ኮይና ግን ኣነ ብ70 ኪሎ ነጊረክን ዘለኹ 75 ክሳብ 80 ክንገብሮ ኣለና ማለት ምክንያቱ ካብ ድሮ ጀሚርና መርዓ ውዒልና ንጽባሒቱ እንድሕር ዳ ክተርፈና ንደሊ ኮይና ማለት እዩ እዚ ገምጋም እዚ ነጊረክን ዘለኹ ናይታ ሻዓ መዓልቲ ናይ መርዓ እየ ነጊረክን ዘለኹ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ስለዚ እንጀራና ከም ዝትሪኦ ዘለኽን ብጣዕሚ ከምቲ ዝፈራሕኩ ወይኮን ሕሰቦ ሃሩር ኣሎ 70 ኪሎ ዝኣክል ተለዊሱ ገለታት በቃ ጽቡቕ ይኸውን ከመይ ክወጽእ ይኸውን ገሊኻ ትብል ማለት እዩ ስለዚ ከም ዝትሪኦ ዘለኽን ግን زعقنايو أي حفرنا مالتي السخات كا أنت يرؤيتو تهبخا متبعخن كل نجار أكومنت قدف عليخن مالتي خبرات حواتي سلازي كم ستروز اللي هنقرنها سنكيتنا يولنا عزيقا جس بالنجار أيو خين لنا مالتها مستريو بكا شاينا في نفس بالنجار بونت
ብጣዕሚ ጽቡቕ ኮይንልና ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ከምዚ ከምቲ ዝበልኩኹን ማለት እዩ ዓቐናት ድሕር ከምዚ ዓቐና ምነት ሕጂ ናይ 400 ዓቐን ድሕር ነጊረክን ኣለዮ ኮይኒ ን200 ክንደይ ይኣኽለናኻ ብኸምኡ ገምጋም ክንወስድ ንኽእል ኢና ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ከምዚ ትሪኦ በቃ ሸርሸር እንዳበልካዩ ብባዴላ ኢና ንስንክቶ ዘለና ብመጎጎ እንድሕር ኮይንኻ ኣዝዩ ቅልጡፍ ከዓ ይወደአልና ማለት እዩ ስለዚ ከምዚ ትሪኦ ዘለኽን ኣዝዩ ጽቡቕ ኮይኑ ከምዚ ትሪኦ በቃ ስለዚ ክብራት ኣሕዋተይ ከምቲ ዝበልኩኹን ራዮ ክሳብ መወዳእታ ራዮ ይኹን ማለት እዩ ሸነፍነፍ ዝበለ እንጀራ ይወፂልና ኩሉ ኣብዚ ሕጂ ግዜ ሙቐት ስለ ዘሎ ሕጂ ኣብ ግዜ ሙቐት ብማይ ውዑይ ማራ ማይ ውዑይ ጌርና ክንለውሶ የብልናን ከምቲ ዝበልኩኹን ናይ ባዕሉ ሙቐት ስለ ዘለዎ በቃ ልህም ዝበለ ማለት እዩ ልህም ዝበለ ማይ ውዑይ ጌርና ክንለውሶ ኣለና ሕጂ ኣነ ካብ ናይ ቡምባ እየ ተጠቒመ ማለት እዩ ከምቲ ዝበልኩኹን ካብ ናይ ቡምባ ክማንስ ዕርዩ ውዑይ ዘይኮነ ማለት ማእኸላይ ዝኾነ ሙቐት ዘለዎ ገይረ ለዊሰዩ ከምዚ ዝረኣኹንኦ ማለት እዩ ስለዚ ኣዝዩኻ ጽቡቕ ኮይንለይ ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኽን ስለዚ ኩሉ ከዓ ከምኡ ጌርና ከምቲ ዝረኣኹንኦ እቲ ማይ እንድሕር ዳ ፀሊሉ እቲ ማይ እንዳውፃእና ማለት እዩ እንድሕር ዳ ዘይቢሉ ከዓ ኣባኸላ ኮስኮስ ኣቢልና ኢና ንስንክቶ ዘለና ማለት እዩ ኣዝዩ ልስሉስ ከምዚ ትሪእዎ ዘለኽን ብጣዕሚ ልስሉስ ዝኾነ እንጀራ እዩ ኮይንልና ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኽን ብጣዕሚ ደስ ዝብል ማለት እዩ ስለዚ ክብራት ኣሕዋተይ ከምቲ ዝበልኩኹን ክንለውሶ ከለና ብፍላይ ኣብ ግዜ ሃሩር ማለት እዩ ውዑይ እንተዘይተጠቐምና ጽቡቕ እዩ ምክንያቱ ኣብኡ ከሎ እዩ ዝፈልሕ ኣብ ግዜ ዛሕሊ እንድሕር ኮይኑ ዋላ ውዑይ ጽቡቕ ጌርና እንተእተናሉ ሓንቲ ይብሎን እዩ ኣብ ግዜ ሃሩር እንድሕር ኮይኑ ግን ዳርጋ ባዕሉ እዩ በቃ እቲ ዝፈልሕ ይፈልሕ እዩ ትብሕቕ ባዕሉ ማለት እዩ ስለዚ እንታይ ይኾነና ክነውፆ ከለና ጽቡቕ ኣይውፀናኒ ከምዚ ቀጨምጨም ዝብል ጽቡቕ እውን ኣይኮነልናኒ ማለት እዩ ስለዚ ከምዚ ትሪእዎ ዘለኽን ገይረ ለዊስናዮ ማለት እዩ ከምዚ ከዓ ኮይኑ ጽቡቕ ወፂልና ኣሎ ማለት እዩ ከምቲ ዝበልኩኹን ክብራት ኣሕዋተይ እቲ ዋና ኮመንት ናትክን እዩ ስለዚ እቲ ኣነ ዝዓገብኩልኻ ነዚ ይመስል ማለት እዩ ከምቲ ኩሉ ግዜ ዝብለኻ ክብራት ኣሕዋተይ ሳብስክራይብ ትዝሕልለኹም እቶም ሓደስቲ ዝኾንኩም ነዚ ቻነለይ ወይ ድማ ነዚ ቪድዮ ትሪኣ ማለት እዩ ብሳብስክራይብ ጀሚርኩም ላይክ ኮመንት እንዳገበርኩም ቤተሰብ ናይ ቻነለይ ክትኮኑ ሕጂ እውን ብኽብሪ ይዕድመኩም እቶም ምሳይ ዘለኹም ከዓ ክሳብ ሕጂ ብኩሉ ነገር ብሞራል ብተስፋ ብኩሉ ማለት እዩ ትሕግዝኒ ዘለኹም ከዓ ኣዝየ እየ ዘመስግን እሞ ሕጂ እውን ብድጋሜ ካብ ዘለኹ ክብርቲ ሓምቲ ኩሉ ግዜ ዝብሎ ማለት እዩ ናትኩም ምትባዕ ኣይፈለየኒ ይብለኩም ማለት እዩ ስለዚ ከምዚ ትሪእዎ ዘለኹም ክቡራት ኣሕዋተይ እንጀራና ከምዚ ትሪእዮ እዩ ኮይንልና ዘሎ እንጀራና ነዚ ይመስል ዛሕ ኢሉ በቃ ሕጂ ኣብ ከምዚ ጌርና ከዓ ብፍላይ ከምቲ ዝበልኩኹን ኣብ ግዜ ሃሩር ብፍላይሲ ኣዝሕል ኣቢልና እንተኣከብናዮ ጽቡቕ እዩ ማለት እዩ ከምዚ ጌርና ጽሩይ ዝኾነ ጨርቂ ኣዳሊና ማለት እዩ ከምዚ ጌርና ንፋስ ክሃርም ኣለዎ ሽዑ ኣይባላሸወናኒ ኣይስብበናኒ ማለት እዩ እንድሕር ዳ ኣብኡ ከሎ ደሪብናዮ ግን ክስብበና ይኽእል ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ብእውነት ኣዝዩ በቃ ኣነ ብጣዕሚ ገሪምኒ ዘሎ ከምቲ ክንገብሮ ከለና ዘበልናዮ ኣይኮነን በቃ ክንድዚ ዝኣክልሲ ከመይ ክወፅእ እዩ ገሊላ ኢና ንሓስብ ነርና ስለዚ ግን ኣዝዩ ጽቡቕ ኮይኑ ከምዚ ትሪእዎ ዘለኹም በቃ እንጀራ ዓድና ይመስል እዩ ዛሕ ኢልልና ዘሎ ስለዚ ከምዚ ትሪእዎ ዘለኹም ክቡራት ኣሕዋተይ በቲኣን ጌርና ከዓ ብክልተ መቑለና ከምዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ኩሉ ከዓ ኣውፂናዮ ከምኡ ጌርና ማለት እዩ
إذن زبالكو خن عقن شحن كلتا مئتن انجرائن كوينن على مالتيو سلازي بخمز عينت جام جيركن كتسرحة تخيلايخن كبرات حواتي اتعان تتقوم كله اسخاطن كتقومالو منم تساقام يابرلون سلازي كام مجمريا حابير كام معباي تحقاقيسكا معباي سلازخاني سلازي تراي نعخن تقامي يخون مبر نعخن تقامي إزوالكوخا ندحريت كم زي بلون ناكيرك كنيمو كبرات حواتي كم ستريو زلخن بونت أزيو دس بالنجراتي واتسيلنا مالتيو السخن كاني أمناي بوتا كومنت جدف على إخن مالتيو سلازي نايلو مع أنتي فيديونا خمستريو زلخن عاقن استفعلالي قداي كنقبر كلنا تمكتريو مرعاديو زخوان النجر بروجرام كنقبر كلنا بخمسة عينات عاقنات ندحر داوحر كويننا ناتو فرقي ندا قبرنا يلغن كيد نخيل مالتيو ندحر دا بزح كوينو سبنا دما كم تزبلك نزلخو بؤمن صركا كنريو نخيلنا مالتيو بزاز فتن كواغن كنزازبلك نزلخو ناباخني أبيليا زلخو مالتي كمستريو زلخن نجرانا أزيو تصبغ يخينلنا سامود داتا مالتي كمستريو زلخن بطعمي أزيو تصبغ يخينلنا مالتي كمستريو زلخن بونت فشنفنا فيلو بطعم خلص لس مالتي كنز خين اللي بونت كتدالو خلخا تحاسبو ويتجنغن كمز خوان الكاخلنا المرعاسي أمرعا متشم أزيو خبير مالتي أمرعاس كمان كم تزدل خاي خمان يوصل كانت انجرا مالتي الزجن بالطعمي تصبق كوينلنا تصبق وصيلنا مالتي سلازي كبرات حواتي كتفوتو ام حجازي كتكوننكا تسفاي يكبرمو انت فتيخما انت فتيخنا خاني نا كل اختبات صح شير لايك كومنت نداغبركم كم تزبالكم مالتي متبعكم اي فليني اندان اتم حدث زخونكم حجوون بدقامي اتم سابسكرايب زيغوركم مالتيو سابسكرايب نداغوركم بيتسب نايز چانلي كتكونو اندان متبعكم اي فليني مالتيو كورات حواتي كم تزبالكوخن كسام موداتا رأيو يخن تنجرا اتي نواخن أبلي زلخ مالتي كلها كومي واتي مالتي زلازي يا انتي مخبرك كده فتنا يخن زو فيزو أنا تعاقني أمسألكن نايلهم مع أنت مالتي تعاقن كندي عينة تعاقن يا أخلنا كندي سباتي يخن زلونا نقدم عام سبنا ينخن فلت زلنا نقدم عام سبنا ينخن رأي زلنا تحريو كندي يا أخلنا بزبر جمجم وسيدنا إينا مدلواتنا نجبرمو كبرات حواتي سلازي كنزات ريا أزلخن كوينات لنا انجرانا نمودات انجرخا كمسي كوين اللي يالو غمستريو أزلخن مالتي أزيو بزح انجرا يخوينو نداتنا نابقوما نداتنا زنستريو أزلخن نباخن ندامل أخيو سلازي كتفوتوا تصفى يقبر عقنكا نزي مسل مالتي كبرات حواتي سلازي نايلو ما عن فيديو نزيات مسل نيرا أبزي أخت أخلنيا كسابك لاي فيديو نرخب سسنايو بروخ قني